ترا خوش کن، دستانا جنیا چاہ جاں۔ اے دستانا فرماش ہے، علی حسین بازا شہباز فرماش ہے، سرو گل بے فرماش ہے۔ ادا یا شاعر ہزار خان ہے، وزیر فرماش ہے، عزیز فرماش ہے، لاڑی دوزند فرماش ہے۔ کولو آجا اصغر بلوزی فرماش ہے نا، ادا سون خان فرماش ہے میں طرفی۔ فیض بلوزی فرماش ہے۔ شمالنگا کے یاسین فرماش ہے۔ ہرنائی اکبر کنگرانی فرماش ہے۔ ہرسنیا فتح گل فرماش ہے۔ میاں نواز بزدار فرماش ہے۔ پربتا کا لالا شہباز میں لکھے سلامتی۔ سری قاسم فرماش ہے۔ اللہ سنگتا خوش کا۔ ادا سنگتاں بازیں سلام، خیر جاں ٹوکا کنگا ناڑی، جانم جوڑیاں وجنگا، روزن گوری نا۔ اے مرشی ایں محفل 4 تاریخ کے سال پہلا مہینہ سن 2020 نا۔ ادا سری گل بیگے ناڑی جانم دا لشکر اوتا کا محفل بیگنا۔ سنگتانی فرمائش ہے، محفل موجود ہے، سنگتانی فرمائش ہے، خاص کر شاعر ہزار خان فرمائش ہے، وزیر فرمائش ہے، عزیز فرمائش ہے، علی حسین بازا شہباز فرمائش ہے، ویڈیو پر بیگنی۔ عرفان فرمائش ہے۔ عرفان فرمائش ہے۔ علی خان لال حمد علی خان لال حمد فرمائش ہے۔ فاضل خان ہے۔ فاضل خان فرمائش ہے۔ خالق دادے۔ خالق دادے فرمائش ہے۔ دبئی آ قاسم ملنگانی فرمائش ہے۔ دبئی آ قاسم ملنگانی فرمائش ہے۔ عبدالمجید مہکانی فرمائش ہے۔ عبدالمجید مہکانی بازا کے باز فرمائش ہے، میں لکھے سلامتی۔ دادری شیرانی فرمائش ہے۔ دادری شیرانی۔ دادری شیرانی فرمائش ہے۔ ادا یکے میاں نواز بزدار فرمائش ہے نا، تربت آ میں لکھے سلامتی۔ سری میاں خان فرمائش ہے، یکے سری قاسم توسا فرمائش ہے۔ رحیم کوئی چیئے فرمائش ہے۔ رحیم کوئی چیئے فرمائش ہے، دوست علی مزارانی فرمائش ہے۔ اللہ سنگتا خوش کا۔